مےٚ بوٗز سُہ اوترٕ کیازِ وٕنہِ چھِ شاید 2-3 مِنٹ رِفتارَس، مےٚ روزِ دٮ۪ماغَس منٛز، مےٚ اوس یہِ بوٗزمُت، تُہۍ تہِ بوٗزِو، واریاہ آسہِ بوٗزمُت. مےٚ بوٗز اوترٕ اکھ بُزرگ سٕنٛدۍ، سُہ اوس فرماوان کہِ أکِس مسجِدِ اَندر ہسا اوس مولوی صٲب اکھ نٮ۪ماز پَران، نٮ۪ماز پَران، اَتہِ اوس جوان اکھ، أمۍ دوٚپ أمِس نٮ۪برٕ کَنۍ بہٕ نہ حظ یِم نہٕ نٮ۪ماز پَرنہِ اور کینٛہہ، بہٕ حظ گٔیوس اور اَکہِ دۄیہِ لَٹہِ، اَتہِ حظ یہِ مُختٔلِف کَتھٕ کَران، ہُہ کَران یہِ کَران، تہٕ اَتہِ چھُنہٕ اَٹٮ۪نشَن روزان اوکُن کینٛہہ، تہٕ بہٕ نہ حظ یِم نہٕ نٮ۪ماز پَرنہِ اور کینٛہہ. أمۍ بُزرگَن ووٚنُس ژٕ ییٖزِ پَگاہ نٮ۪ماز پَرنہِ، کینٛہہ چھُنہٕ پَرواے، پَگاہ ییٖزِ ژٕ، بہٕ کَرٕ اَمیُک علاج. پَگاہ ییٚمہِ ساتہٕ یہِ شخص آو، یہِ نوجوان، أمۍ دوٚپ أمِس وَل سا بِہِتھ، أمۍ اوٚن آبہٕ گِلاس، یہِ تھوٚونَس بٔرِتھ تالہِ تام، تھوٚوُن یہِ گِلاسہٕ بٔرِتھ، دوٚپنَس ژٕ تُلہِ گِلاس اَتھَس کٮ۪تھ، ژٕ نیر یَپٲرۍ یَپٲرۍ نَژٕ یَتھ مَسجِدِ أنٛدۍ أنٛدۍ، پَتہٕ وات ژٕ یوٚتُن، مگر اَمہِ منٛز گژھِ ہے نہٕ اَکھ قطرٕ تہِ ؤسۍ پیوٚن، تہٕ ژےٚ دِمَے بہٕ ییٚتٮ۪ن کیٛاہ اِنعام دِی ہسا یا کیٚنٛہہ دِی ہسا. یہِ نوجوان ووٚتھ، یہِ درٛاو، یہِ چھُ پَکان، یہِ چھُ أنٛدۍ أنٛدۍ نَژان اَتھ، تہٕ مگر ووٚتھ یہِ تہٕ اَتٮ۪ن یہِ اَتھ اوس نہٕ آبہٕ قطرٕ پیوٚمُت کِہیٖنۍ، أمۍ کوٚر بَڑٕ احتِیاط. پَتہٕ ووٚننَس، دوٚپنَس یہِ ہسا ژےٚ گوٚو ژےٚ اِنعام، دوٚپنَس وۄنۍ کیٛاہ حظ گوٚو اَمہِ سۭتۍ، دوٚپنَس اَمہِ سۭتۍ گوٚو یہِ، ژٕ وَن مےٚ، ییٚمہِ ساتہٕ ژٕ أنٛدۍ أنٛدۍ اوسُکھ نَژان، ژےٚ بوٗزتھٕ کانٛہہ کَتھ وَتھ اورٕ یورٕ، کانٛہہ کَران کینٛہہ اورٕ یورٕ کَتھ؟ دوٚپنَس نہ حظ، مےٚ کَتہِ بَنہِ ہا تہِ بوزُن، اگر مےٚ بوزو مےٚ پیٚیہِ ہے اَمہِ منٛز آبہٕ قطرٕ ؤسۍ، بیٚیہِ کَرٕ ہا. دوٚپنَس ژٕ آس یِتھَے کٔنۍ مَسجِدِ اَندَر، ژٕ کَر ساروِیو علام مغفِرہ، ژٕ کَر خۄدایَس زارٕ پارٕ، مےٚ کَر مغفِرت، ژٕ تھوٚو مَغٕز تُکنُے، یُتھ نہٕ مےٚ مغفِرتہٕ کیٚنٛہہ، آبہٕ گِلاس اَندَر ژےٚ قطرٕ کانٛہہ ؤسۍ پیٚیہِ، ژٕ بوزکھٕے نہٕ پَتہٕ باقٕیَن ہِنٛز کَتھٕ. لِہٰذا تھٲیِو پَنُن دٮ۪ماغ صِرف خۄدایَس کُن، تہٕ باقٕے یِم خرافات یِم بوزنہِ گژھن اٮ۪وایِڈ کَرنہِ، اللہ تعالیٰ دِیِن. الرجيم بسم الله الرحمن الرحيم وسارعوا الى مغفرة من ربكم وجنة ارضها السماوات والارض اعدت للمتقين اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اما بعد الله تعالى سيز بارگاه اندر بے شمار حمد و ثنا بے شمار درود و سلام بر ذات مقدس حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم. أسۍ چھِ وٕنکیٚس یَتھ عظیم الشان مجلسہِ اندر، اللہ تعالیٰ سٕنٛز مہربٲنی، اَسہِ دیُت تٔمۍ توفیٖق گَرٕ وَنٛدرٕ نیرُن تہٕ یہِ وقت یَتھ مجلسہِ اندر گُزارُن. أکِس اِنسانَس چھُ سَمجھُن میٛانہِ زِندگی ہُنٛد مقصد کیٛاہ چھُ. اگر نہٕ اَکھ اِنسان کوٗشِش کَرِ اَتھ کَتھِ پٮ۪ٹھ غور کَرنَس، سُہ ژھٕنہِ پَنٕنۍ سٲرٕے عُمر چھٔمۍ کٔرِتھ، پَگاہ ییٚمہِ ساتَن اَسہِ آسہِ الحاکُمُت تہٕ قاصُر حتا زوٚر توٚمُل مقابِر، ییٚلہِ پَتہٕ اَسہِ قبرِ اَندَر ترٛاوَن، أسۍ آسو شرمنٛدٕ. شرمنٛدٕ گژھُن اوس سَہل، مگر أسۍ آسو تَمہِ ساتہٕ تَتھ حالَس اَندَر کہِ نہ، اَسہِ آسہِ نہٕ کانٛہہ مَدَد کَرَن وول، اَسہِ آسہِ نہٕ کانٛہہ بَچاوَن وول. لِہٰذا اَکھ اِنسان، أمِس پَزِ وٕنکٮ۪نٕے غور کَرُن، بہٕ کیٛازِ چھُس آمُت، بہٕ کیٛاہ چھُس کَران. مےٚ پوٚر تۄہہِ برونٛٹھ کَنہِ یہِ تِلاوت یِہے مُبارک سورے آلِ عمرانُک، اللہ تعالیٰ فرماوان وَسارِعُوا اِلیٰ مَغفِرَة، تُہۍ کٔرِو جلدی
özü doğran, özü koşuş kara. Tuhunca life hund gese asun maksad. İla magfira. Kimbe gos magfirat banu. Marne buran gos magfirat banu. Daha es heşnavan Hazreti Resulü Kerim sallallahu aleyhi ve sellem. Paradigara Allah magfir li kabl al mav. Ne kerzi marne buran gos magfirat. Agar ne magfirat oz banyom otan marne buran. Marne pat kya hal as. Düşün tabi bozma tabi kâtır şu uçun Kur'an-ı Mecid. Allah-u Teala farmağın ve sari'u ila magfiretin min Rabbiku. Magfiret kemi derbarı çöndü. Min Rabbiku, Rabb'ı senin derbarını. Atendra'yı zıkat. Son Halik, son Malik şu Rab, Hazreti Rabbul Alemin. Son Pâd-ı Karan olca Hazreti Rabbul Alemin. Marne patşes fes karun yuhay Hazreti Rabbul Alemin. Kez işe alhamdü şerif paran pret kumsu namazandır. Maliki yavmiddin. Aşçı temiz çün. Maliki yavmiddin iz brotkin khada gasun. Panniye life hiz sari zindagi amyuk akak minute at hisab dun wa may yamal miskala zarratin khayra yara wa may yamal miskala zarratin sharra yara ratka cheez e yara wo dekhega ud suvach eman cheezin first pass avishiyat mai siam kis mutalliq itkin walana sikandar sahab ais tahe Zor dit at ketkun tuhun tavajum abzul karan. Ki Allah-u Teala'ş farmavan ya ayyuhal lezina amunu. Kutiba aleykum siyah. Ey iman daro. Tahibet kur farz mahi siyam Allah-u Teala. Yişo nyamet ak. Yin nyamet kezunu zayiken. Atmış yuvayı garız. Ki toy kariyo doğur. Doğur duhup kariyo toy kabin khatırı. Magfirti khatırı. Min Rabbikum Allah-u Teala sindiz darbarı sindir. Ve cennetin. Beşi cennet. Magfirit kiayi şey sanan. Kiayi şey aşı pas. Aşı musulman. Aşı ahiret aspert pas. Aşın bakın dinin pek bakan valin hiç sopas ki ki marne patçum zorlatı işin koni çiğizi marne patçun payı koççuk asın ki aşık asın na eşvalan marne patçu zindag asın zindag asın çiğ hesap diyor hesap diyor şu faman zuhze aynen na Yus emstok panun pan bachavur minari jahannam nish ashe pas buchu nari jahannam te ashe pas buchu jannat te ashe koshish karan ashe farmavan hazrat rasul kareem sallallahu alaihi wasallam quran majid ke waste ya wasari o ila magfiratin min rabbikum wa jannatin Arzuha semavatu vel ardu Amiş lamboyi çoğdayı çağ asmanın tı zeminin beraber Amiş cenneti Aşk emiş patsı geçe asın Aşk geçe patsı asın aşk marne pat hesap diyor Agar es pas gey Aşk geçe o cennet Agar es Allah-u Teala bacayın agar es nakam gey Sattelişi cehennem Tabii ki Allah-u Teala Kur'an haberdar. Tuhunca zindagi, tuhunca life yun ultimate aim, end goal. Yani ki asun apkoy, apkoz marne buru as magfirat manu. Atmanuş falsaf. Magfirat sanun kez. Kur'an-ı Mecid'in sandar ayse şayet prayat kuyun do antrayan varken mazar magfirat magfirat likit.
Allah-u Teala'nın için mağfiretlik dervazı yalı teymiten. İnsanı şu hadis-i şerif sandır şu amutan. Yem saatimiz ahri şahiz kasan vasan. Abi saat ya gari tovbu kayır. Abi şahim saati tovbu kubul kasan. Mağfiret bana. Bu mağfiret işe zorurat. Kur'an-ı Mecid'e sandır ki yem keh çiğiz ise amut vaziyah karnı. Ahiretu konsepşen amut din. Dünya sandır mağfiret sandı konsept amut din. Khuda aqzanu concept shirkinish pat roznu zabardast taqid amut karni Qur'oni Majidda sandar lihaza shu Alloh taolo farmavan ki tuhund dor dur tuhund ultimate aim gacha asun megus magfirat banun beguzbat jannatas haqdar banun uiddat lil muttaqin یہ جنت چھو آمتن تیار تھا نہ متقینن خاطر فرمو حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ کرن روایت فرمو بادرو بالامال فتنہ فقط الليل مظلم نیک عملن ازو تتکن جلدی کرا نیک عمل کرنے کوشش نیک عمل گئی اگر سڑکے پر کائن پھول تے آسی سوتلو یو پوری گئی نہیں اتا کائن نیک عمل زین کمزور کام حضرت ابو بکر صدیق اس فرمو گس جنت زین اگر ایک خضر دل سیتی تائی کی جنت زین رضی اللہ تعالی لہذا فرمو حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم فرمو بادرو بالعمال فتنہ تم فتر ان برو تو شو فیس کرن فتنہ تو شو فتنہ ان زمان فیس کرو سواسے عذاب امت اس سواسے عذاب انسان تم فتنہ قائم گاسن برو بچایو پانن پان نیک عملن دور پت پت نیک عمل کرو زیادہ زیادہ کرنش کوشش ون کے صاحب مائی سیا ون کے سو نوفلس فرضش مزور فرض اس ستن فرضن ہز مزور تم کھوت زیادہ لہذا اس کیج کرو ایک قیمتی وقت ضائع فرموک سو وقت ای ونکن چھ سو وقت برابر فرمو یسبح الرجل مؤمنا ویمسی کافرا سو بنا اسی انسان وطن یا اسی کافر آسان بڑھنے مت روت کیتی ایم ایسا روت کیتی تم کائم آسان کریمز تم تھاٹس آسان انسان ڈیولپ دم سے یا اسی آسان کفرس بوت متن اسی کافر بڑھنے متن مگر دوہس کہری پتر آم مسجد میں آئے اس لئے کہ آزیت مسجد اندر دوہس الحمدللہ شاید آسف اس من کسر مومن بنے مجھن اللہ تعالیٰ نے آئیس اس مغفرت کر مجھن مگر فرمو پہلی شام اس آئیس بایت گر او یمسی مومن یسبح کافر شام اس لئے گر وایتی آئیس مومن بہت مجھن مگر سبحان بایتی نندر یا اس بے کافر بنے یا اس زمان بھی امی بروہی کرتا ہوں نیک عمل کرنش کوشش فرماوان حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم وضاحت فرماوان یہ بی ادینہ بی ارز من الدنیا لوگ کیا آسن کرن تیم آسن دنیا کس معمولی مفاد اس بدل دین کنا پانون ایمان آسن کنان دنیا کس معمولی مفاد اس متعلق تو چون ان کس آئے جن وچان بکرن کنی طبقس کرٹیسائز یا کہ مگر عام طور چو منسٹرن پت پت حکمرانن پت پت ہندن دروازن پر گسان مگر تم ساتن چیتن دینک سودا کران دین کنان مگر گھر چکا سا میلی معمولی فائد یہ زمان ایم
امی برہ بچایو پانن پان ساری اویلا مغفرا والا جنت کیا عزیز زو چھن پتہ یتر چالی نیرتھن یا بے حدیث پاک اندر فرماوان حضرت جابر رضی اللہ تعالی عنہ کران روایت تو ایتر یتکن فکر کیا جو فرمان حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم بے قرآن مجید ذالک الکتاب یتکن ایدیس مولوی صاحب فرماوان ذالک الکتاب لا ریب فیہ تمام دنیا کے سائنس دان ان کے سارا تمام دنیا کے فلسفہ دان ان کے سارا یت قرآن مجید اس اندر کوتا علم ان کے خزانے چھ بھرے تھے اگر زندگی گزارنو پیس فل طریق کا شامت ہے چھناو سو شامت صرف یت قرآن مجید اس اندر بے شامت حیثنان از زبان درفشان حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم یہ کاتر فکر صحاب صاحب کہ ہم ساتھ نیران چکے ہیں از زبان درفشان حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم اچھو حق تپور حضرت جابر کرانے روایت رضی اللہ تعالیٰ عنہ ہم کرانے روایت احد کے دو جنگ احد کے دو ایتی آو اک صحاب صحبات اک شخص آک ایم کر عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ونی کے ساتھ سو چلانی میدان کارزار اگر از بگسب بکر جنگ کو افرنس اگر بمارنا آس میں کیا بائیں فَأَرْزْ قُرُنْ عَرَيْتَ اِنْ قُتِلْتُ فَأَيْنَ أَنَا اگر بھائی مارن بکر جنگ ہوئی یہ من کافرن سے مگر یہ مارن میں کرن شہید میں کیا بانے فرمو اس حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم فرمو اس فل جنہ شہید اس کیا شیئے نام شہید اس شیئے نام جنہ یم سات شوز بارز کران ائی موجود کہ یہ تمن صحاب سبن اس پات یہ گارنٹی دت یہ بشارت دت حضرت رسول کریم سو چھ حق تہ پول صلی اللہ علیہ وسلم یم ساتن بوزن بشارت اگر بیت من جنگ سندر شہید گس می چھ جنتش گارنٹی دیوان حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم حضرت جابر کران بیان فَأَلْقَى تَمَرَاتٍ كُنَّ فِي يَدِهِ یہ صحاب صوبہ سم ساتھ ہم سے اس خضر کے آتھس کے تن یہ اس یمائی کھوا ہم ساتھ یمائی کھوا نوز یعنی بوزنا زبان حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم کی اس شہید گیچے خدا اس سے ویتے اندر تم اس خط رجو جنت ام صاحب صوبن کیا کرکم ام دو بوئن اندب تھوڑ پانیس ات جنت از گاسنس درمیان کان چیز ایون کی کھن چیز تن ام سنی دیری تن سمکاتلا حتی کتلا دراو شہید گو جنگ سندر اللہ تعالیٰ اندکور انس جنت عطا مچ غرض یو انس کہ صاحب صوبن دسن تور کہیں بوز حکم ساری او الہ مغفرہ ول جنہ دوری و پوکن مغفرت اسکن تب ایک جنت اسکن میں نے دوستو میں نے بزرگو اشعرمت ایمان دون کتھن پر مکمل اگو لا الہ الا اللہ بیگو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس چھ زاننش کوشش کرن لا الہ الا اللہ کیا چھ اس پرہ یہ صحاب صاحب حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ میں کرن روایت کہ فرمو حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم فرمو سنتان موجبتان زکات چھ واجب گسن واجب تو ہن خاطر زان
تہنز تات پہ پس کریں عرض آو کر یا رسول اللہ آہے مل مجبتان کمن زکات سے واجب کرن واجب یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو من ماتا یشرک باللہ شیئا یسمود شرک کران کران اللہ تعالیٰ من ماتا یشرک باللہ شیئا دخل النار مسلمان سے پاس یم خدای سے شریک ٹھہرو مود اس فرماوان حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم فرماوان دخل النار سگو نار جہنم داخل بے فرمو و من ماتا لا یشرک باللہ شیئا یسمود مگر شریک ٹھہرو ان کا چیز اللہ تعالیٰ سن ذات صفات علم تصرف دخل الجنہ سبو جنت وہ یہ لا الہ الا اللہ اور صحیح معنی نہ یہ زون اللہ تعالیٰ واحد القہار یہ زون اللہ تعالیٰ کن معبود سو گسی جنت ضرور گارنٹی چھس دیوان حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ یم کران بیان فرمو حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم فرمو قال لی رسول اللہ حضرت معاذ تک کوتا خوش قسمت یم سواری پر سویت اس حوان حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم یہ کران بیان دبان قال لی رسول اللہ نہ فرمو حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم فرمو مفاتیح الجنت اگر جنت کون چھے چھاڑ جنت اتن کون چھے چھاڑ تمہیں ورا ہے کہ اگر جنت کا قلق سن تو تام یا لگسان یو تام نے کون سا صحیح فرمو حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم فرمو مفاتیح الجنت شہادت اللہ الہ الا اللہ جنتس اتنچ کون سے شہادت دین ات کت پر چھن کا معبود ما سوائے حضرت اللہ جل شان ہو یہ ہے چھ گارنٹی جنتس اتنچ لہذا یہ جنت چھاننے خاطر ساری او الا مغفرا ان خاطر چھ گڈ مغفرت کرنا ان پر نسبان ات کنے من سب و سید کران مناجات اللہ تعالی اس کرو زار پار پر گار سارے گنہ کر مغفرا اشی اور آمتن بنا چیز چھوس نمو تھومت یا تنظیم از دفاعی جمعیت اہلی دیس زوٹ اتن عالمان اتن بزرگن اتن عاملن آسن میو نابکار اک ناچیز زوٹ یہ چھ میری خطر یہ چھ امی خطر بڑھ پنن پان زانان واریا حقیر مگر اللہ تعالیٰ اس کنسوس بے شکر کران کہ اللہ تعالیٰ اندو توفیق اس چھو ان کسن یہ تنظیم چھ صرف اکوی مقصد اس چھو اکوی مقصد یہ ہے یہ سوسائٹی سماج یہ من کس خرافات چھو تے وچان سوشل میڈیا اس پیٹتے یا اچھو چھو تے وچان یہ من استان ان پرستان ان پیٹ کم کم شرکیات بدعات چھ گچان یہ من سار نگے چھ کلا کما گسن امی خطر گسی جماعت ضرور کھڑا روزن امی خطر چھے اس کران ات کنے تنے واز تبلیغ چ مائنش تے یت کم از کم نمن نو جوان نشوا تے اس چ کام یہ بھی صرف ایک سی چیز اندر سو لا الہ الا اللہ کوئی معبود نہیں ہے اتھ ہے کو نے زرت کو نجائے ما سوائے در دربار حضرت اللہ جل شان سجدے ہے کو نے کو نجائے دت نہ تے بانگڑا کران سو کیا تھا سو مرسیش کران تے من جائیں تے یم تمام بدعات خرافات یمن توڑ کرن خاطر چھے سے یہ دفاعی جمعیت اہل دی جمو کشمیر یہ مکنی سیاسی مقصد زٹل چھاننو مقصد یہ مینگ دگ چھنے اس کے اش اخ چیز از گس کس رضی حضرت اللہ جل شان ہو بشس پنن علماء کرام ہن بڑ مشکور یم سینس عالمس پٹھن واتان چ تمن دور دور گامن اندر یہ تعلیم پھلاون خاطر یم پیغام یم چ علم چھ
تجمسن حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم اسی چھ کوشش کران ات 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 توحید کس پیغام بے رسالت مقام لوکن سمجھاون خاطر کیا شرک سیتن چھ گسان توحید اللہ تعالی سو بدعت سوت چھ توحید نیوان کرن حضرت رسول کریم سن صلی اللہ علیہ وسلم یازم سات بدعت چھ انسان کران اس چھ دپان یو زہر مشد گومت حضرت رسول کریم اس ہچناو لہذا پو اسی ما تم سے ات چور مہز چھ کرن ام دچ چھ چھ کرن ام دچ کیا تھام کرن یم ہس چھ باغرام یو سوت مشرب گومت نہ تہ روز مرد اتی امس روز من حساب ہلے لہذا اس چھ آمچ یور صرف یو ہے یا ایو الذین آمنو اتی اللہ و اتی رسول ولا تبتلوا اعمال من پن عمل تباہ و برباد کریو اطاعت کریو خدا سن اطاعت کریو حضرت رسول کریم سن صلی اللہ علیہ وسلم میں نے سے گزارش کہ یہ تنظیم اس من یہ سے صرف یم کتاب سے چھاپا قرآن مجید سے گھر گھر واتنا کوشش کران غریب مسکینن کنس کے حت الوسط مدد کرنے خاطر مگر تنظیم چھن تو تام چلان کے یو تو تامن مالی تعاون اس یو تامن مالی طور تنظیم مستحکم اس میں گزارش اس یہ کہ من چھ زکات جمع کرن وقت تے مالی امداد جمع کرن وقت تے ام خاطر آسن سن دوس یا سن امکار کن ان تو نشن تو ہن تے گس بڑ مدد کرن اس تنظیم اس اللہ تعالی کرو تو تے مدد اس کرو خرچ سور تاکہ یہ دین یا اصل دین یس ہتا حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم یہ بات گھر گھر اس کرو زار پر اللہ تعالی اس اللہ مغفر لکافت المؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات الاحیاء منهم والاموات انك غافر الذنوب والخطيات برحمتك يا ارحم الراحمين ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا لا تؤاخذنا ان نسينا واخطأنا ربنا ولا تحمل علينا اصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقه لنا به واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا على القوم الكافرين نتو اتياد وين ماي سيام چو يا بتي ات مگر مسلمان گيس آسن مسلمان گيس آسن ہم درد يا اخ کس مسلمان سن سو گيس نہ اشتي تو آسن کی تم سات چات وچار سوشل میڈیا سے ٹی وی اس پٹن تمن فلسطینین ہن تمن غزے کن تمن لکٹن لکٹن بچن پٹ کوتا ظلم شوان کیا شوان کرنے پروردگار اس کرو زار پر پروردگار مسلمان کر یاری اسلام اس کر یاری مسلمان کر مدد اسلام اس کر مدد مسلمان دے عزت اسلام از عزت اللهم انصر الاسلام والمسلمين اللهم انصر الاسلام والمسلمين اللهم انصر الاسلام والمسلمين وذلل الكفر والكافرين اللهم انصر جيوش المسلمين نصرا عزيزا وافتلهم وافتلنا فتحا مبينا اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم واجعلنا منهم واخذل من خذل دين محمد صلى الله عليه وسلم ولا تجعلنا منهم پروردگارا سارے مسلمانن کر یاری مسلمانن دے اتفاق اتحاد مسلمانن دے اتفاق اتحاد مسلمانن دے اتفاق اتحاد اخرت اس پر کر بہ گزارش ہے مسائل پر گیس نے جنگ جدل کرن کے لڑائی جھگڑے لاگن تم سچ وقت گسان زائے مایسیا بو کم تے وقت گسے زائے مومنی فتنہ پیت سیتن لازم گسان جھگڑے کرن اوائڈ تو خدا اس عبادت اتمز گس ماہ روز نہ بو سو اتر کیس بنچ شاید زتر من رفتارس میں روز دماغ اس من اس بوز مت تو تے بوزو واریا وائز بوز متن میں بوز اتر اک بزرگ سند چوس فرماوان کہ کس مسجد اندر اس اس مولوی صاحب اک آواز پران نماز پران اتے اس جوان اک ایم دو بنس نبر کین بنا زمن نماز پرن اور کیا بس گیو سور اکی دو رنگ اتے از مختلف کتھ کران ہو کران یہ کران تے اچن اٹینشن روزان اوکن کیا تے بنا زمن نماز پرن اور کیا ایم بزرگن مونس تیز پگا نماز پرن کیشن پرائے پگا یز سے بکرے مکلاج
Paga yemsadi şakıs ağı, nevjewan, em do bemisler valse beyetin. Emin abi gelas, yutunuz beyret, talitam thoni gelas beyret. Dönes tutuli gelas atasket, senir yapır yapır natsiyat mazide öndin, patvatsu yutul. Magar emmez geysen akta trete vuşçul. Te cedime be yedin kya ya nam diyasa ya kendi diyasa. Ye nevjewan vot yudrau iş pakar, iş öndin natsanat. Te magar vot yut, aytan ye at osna abi katır pemutkin emkur bade ihtiyat. Pat vurnas dubnas ese ese jugeche enam. Duras mai kas go am sitan duras am sit go yit zaman me yem sat se ande no sok natan cha bust ka kat bat or yor ka karan ke or yor ka duras nahaz me kat banya te bozun agar me bozu me pe maz ab katr vos be kara dubnas as the ke mazid andar sakar sari o ila magfira sakar khuda e zar par me kar magfira to magz to khune yutna me magfira te ke ab gilas andar cha katr ka vos pe to boz ke ne pad ba ke zakat lazat پنن دماغ صرف خدای سپن تو باقی خرافات ان بوزنے کا سن اوائڈ کرنے اللہ تعالی دی نے اتفاق اتحاد پروردگار احساس سز وا اللهم اهدنا الصراط المستقيم اللهم اهدنا الصراط المستقيم اللهم اهدنا الصراط المستقيم بپر بے درود اللہ تعالی کر سون سمن قبول اللهم صل علی محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد